کلمہ پڑھو چا، کلمہ۔ کلمہ پڑھ کے کوئی بھرا پڑھو، جیڑھی غلطی ہے۔ ساری دے دی، جیڑھی شے مکی ہے، اساں انہاں کوں اللہ دی رضا واسطے۔ مہربانی، مہربانی، مہربانی۔ ویڈیو کھڑی ہے، بݨدی۔ بݨا، بݨا دے۔ اظہر بھائی۔ بسم اللہ۔ اللہ سلامت۔ اللہ سلامت۔ تے تاریخ گواہ ہے جو زندگی دے وچ میں اپݨے خاندان دی پہلی دفعہ معافی منگݨ آیا کھڑا۔ اڄ تک نہ میرا کتھائیں جھیڑا تھئے، نہ کتھائیں کوئی نفرت تھئی ہے۔ میری کوشش جیڑھی وی تھئی ہے، ایں عمر دے وچ میں محبت ونڈی ہے، پیار ونڈی ہے۔ میں مارکے رمضانے دی خدمت دے گزارش کریساں جو میکوں اللہ دی رضا دی خاطر اے سزا جزا معاف کر ݙیو، تہاݙی مہربانی ہوسی۔ مہربانی۔ معافی ݙیو سردارو، معافی ݙیو۔ مہربانی۔